بونجور، صباح الخير. اوبجيكتيف فيديو النهارده هيكون دوبل، يعني هدف فيديو النهارده هيكون دبل. من ناحيه في جانب فونيتيك، جانب نطق، ده الهدف الاول. الهدف الثاني هو هدف املائي، هدف ديكتي. لكن قبل ما اتكلم في احنا لازم ننطق صح ايه ولازم نكتب بشكل صحيح ايه، احب اولا اعرف دو تيرم، مصطلحين، وهما فونام اجرافام. واحب كمان اميز بينهم وبين كلمه سيلاب، سواء كانت بارلي او اكريت. طيب، يعني ايه فونام؟ هو ببساطه اصغر وحده صوتيه. يعني اجرافام هو كمان وحده كتابيه صغيره خالص. طيب، هيكون tout à fait trivial, tout à fait légitime, tout à fait naturel انكم تتساءلوا وتقولوا لي طيب ما دام هم وحدات صوتيه او كتابيه صغيره، يبقى ايه الفرق بينها وبين سيلاب سواء كانت اكريت او بارلي؟ ببساطه يا جماعه، لا، سيلاب هو جزء الكلمه او الجزء اللي من خلاله سارتيكول لو مو. سارتيكول يعني مفاصل الكلمه بتبقى حوالين لسيلاب، تمام؟ او لو ديكوباج بتاعت الكلمه بيكون من خلال تقطيع لسيلاب دول، مش زي الفونام والجرافام اللي هم اصغر من كده كوحدات يعني صوتيه وكتابيه. طيب، ليه النهارده تحديدا جبنا سيره جرافام فونام؟ لانه ببساطه هنتناول طريقه كتابه ان فونام وطريقه نطق ان جرافام. طيب، ايه هو الفونام بقى؟ الفونام هو ن. احنا بنسمع سوفون الصوت ده اللي هو ن. ن ده سو ترانسكري او بيتكتب بشكلين مختلفين. ممكن يتكتب جي ان وممكن كمان يتكتب ان اي. في المقابل لو جرافام جي ان بنلاقي ساعات في نص مكتوب او حاجه بنتفرج عليها وتبقى فيها كتابه، يعني نشوف جي ان. الجي ان ده ممكن يتنطق ن وممكن كمان يتنطق جن، يبقى il peut produire deux sons différents. هنشوف بقى مع بعض بشكل كده تفصيلي أمثلة متنوعة ومتعددة جدا، لكن أرجع وأقول إنه seul l'exercice acharné continu هو اللي هيخلينا نتمكن من سواء النطق الصحيح أو الكتابة الصحيحة، مع ملحوظة صغيرة انه اكزرسيس الديكتي او تمرين الاملاء عموما مهمل او مهمل زياده شويه. عشان كده بنصح فيفمون انه يا جماعه ما نهملش جانب الديكتي او تمرين الديكتي، وهو فيزابل بدي مويان او ب يعني امكانيات بسيطه جدا. تمام، ممكن نعمل ده ببساطه ولوحدينا او نكلف حد يعمل لنا ديكتي. فيعني اظن انه اكزرسيس الديكتي اكزرسيس مهمل ونهتم بيه يا جماعه، عشان هو حتى لو باين انه جاي يعني باراليل بالنسبه للنطق، لكن في الواقع هما الاثنين مرتبطين ببعض ارتباط وثيق. اخليكم بقى مع الامثله المتنوعه سواء لطريقه كتابه لو فونام نيو او طرق كتابته لي جرافي بتوعه، او les sons que dégage que produit le graphème GN. هنشوف بقى دلوقتي نشوف أمثلة متنوعة على les deux scénarios، سواء le phonème ن ممكن يتكتب ازاي ولو جرافام جي ممكن ننطقه ازاي. قبل كده اتمنى انكم تشتركوا في قناة يوتيوب فرنسي المحروسة وصفحة الفيس اتعلم الفرنساوي صح. هنلاقي فيها فيديوهات متنوعة، سواء قصص أطفال أو أغاني أطفال أو نشرات إخبارية، برامج وثائقية، برامج فيها نقاشات. هنلاقي كمان أغاني فرنسية وكلها بسوتيتر فرنسي، وده الحقيقة اللي بيساعدنا جدا في مجالات كتيرة في تعلم اللغة الفرنسية، سواء
كانت يعني بننطق الكلام صح ازاي، الكلام بيتنطق بيتكتب ازاي، من ناحيه كمان لونترينمون اللي هو مهم جدا، لا كومبريهنسيون اورال اللي كتير عندهم فيها يعني صعوبات كتيره جدا. عشان كده بنصح donc je recommande vivement de regarder des vidéos sous-titrées ou d'entendre quand même des enregistrements sonores. نسمع تسجيلات صوتية عندها الترانسكريبسيون بتاعتها أو النصوص بتاعتها. d'accord. نشوف بقى دلوقتي ازاي le phonème ن عنده deux graphies وهما GN و NI. d'accord. طيب نشوف بقى أمثلة هنا زي champignon, mignon, chignon, شايفينها نيون d'accord. كمان عندنا signal, signature, témoignage, nia, là c'est plutôt nia, d'accord. On a aussi enseignant, nian, alignant, atteignant, d'accord. نشوف كمان هنا araignée, poignée, gagner, هنا c'est plutôt nier, d'accord. Là encore عندنا montagne, gagne, ligne, campagne, champagne, signe. طبعا ما بنقولش لينيو جانيو شامبانيو عشان قلنا مرات كتير انه الاو في اخر الكلمه دايما بيكون حرف صامت. يا جماعه الاو موي ما ننساش ده. هنا كمان دونك بينوار بينوار رونوار هنا وار سي بلوتو وار داكور نوار اوكي. Alors là aussi, agneau, gno, rossignol, grignoter, d'accord. نشوف بقى هنا la deuxième graphie طريقة الكتابة الثانية لصوت نيو. هنا c'est avec un i زي ما قلنا. Alors panier, grenier, jardinier, dernier, prunier, bananier, manier, cordonnier, d'accord, c'est nier. Là, c'est nière, manière, épinière, vous voyez. Là, c'est nium, géranium, uranium, d'accord. Là aussi, c'est fanion, opinion, réunion, d'accord. Là aussi, c'est miniature, génial, reniable, d'accord. تشوف بقى دلوقتي ازاي le graphème GN transcrit deux donc phonèmes. d'accord. يعني احنا لما بنلاقي مكتوب GN قلنا انه يعني مقطع كتابي صغير خالص ممكن ينتج دونك دو فونيم مختلفين وهما نيو وجن. هنشوف مع بعض. اللي على الشمال سوانيي مينيون سينيال الينيون انيو اللي لسه شايفينهم من شويه يعني نيو. لكن كمان ممكن لو جرافيم جي ان ننطقه او برودوي لو فونيم جن. جن مش نيو مختلف خالص. زي مثلا كلمات زي دياجنوستيك وهما مش كتير على فكرة. diagnostic, gnome, pugnace, gnomon, gnou, stagné, magnum, etc. D'accord. Alors, nous allons nous entraîner. On va faire un petit exercice. Sacrée cigogne. Par un beau jour d'été, une cigogne décida d'aller voir la montagne de plus près. Elle prépara son sac, mais oublia ses lunettes dans son nid douillet. Elle se cogna à la montagne et revint chez elle avec un œil gros comme le poing. Le cygne et l'araignée se moquèrent bien, mais l'aidèrent à se soigner car ils étaient copains. Elle dut manger des châtaignes et des oignons mélangés avec des champignons. Burk, ce n'est pas bon. Oh, arrête d'être si grognon. Si tu n'étais pas si tête en l'air,
tu ne serais pas là assise par terre, avec tes bosses et ton œil noir, qui te donnent l'air d'un clown au cirque le soir. La cigogne se regarda dans un miroir, et son rire résonna longtemps dans la nuit noire. Sur ce, je vous souhaite bon succès. À bientôt.